سلام علیکم۔ پہلوان شریف جان، تہ خوب ئے؟ لال زابر سلامت ئے؟ پہلوان جان، اللہ وتی ہر کارا و فیصلہ وکن، مردم گو اللہ وسی نداری۔ دعا کنی پرمن کہ اللہ جان منا و منی زہگان صبر بدنت و من راضی نہ ہوں کسی کسین راہی بی چون ما زہگار و دپن کو پسیلہ و پرسار ما یاو اندے چون ادا اندے و میرجاوش ہما قدیم منی پیس و پیرک و ناکو و پہکنی قبرستان ہمدا بوتا۔ ادا مردم باز ات، من پری خاطر یاو آوانی کہ نیاتگ انت و برابر نبوتگ انت، نیازی نہ انت بیاواں، بلے آئی کہ دلی نہ سگی، گڑا ہمو منی ناکو شیر احمد جان حد سریب جن، شیر احمد ہم مریض انت و حاج گانگزار ہم مریض انت۔ و آدگہ منی ناکو افضل آئی زہگوں بیمارستان، پر آئی زہگا دعا بکنی۔ منی ناکو مریض انت زی، پدا یہ مسئلہ بو بتر حاج گانگزار و چٹ زی شبین را شیر محمد بتر۔ ہماوانی حدا اگہ شما کسی توانت برے ہماوان تسلا بدے۔ منی دور، من نہ لوٹن کسی سزا بی۔ مش مہ بلوچ براساں شہ ہر طرف لوٹن بیا، ہمے منی توار دیم دے بیا گروہ تم بموچن گوشا برسی۔ یہ اللہ ہیں، یہ ہوشتری بہ ہر کسے گسے دپا جوکی۔ اللہ دا، اللہ شما گے۔ گو اللہ کاراں کسی نہ توان دخالت کنت۔ ما اللہ پغا شکرا کشن۔ اللہ آرا وتی گلباگانی تہا بہشت انت جاہ بدنت و شما منی براسان اللہ سلامت کن کہ گو مئے گما شریک۔ مروچی من اگہ یک زہگے شہ دست داتہ، من پرواہ نہ کنم۔ مروچی ہر بلوچ زہگ منی اولاد، منی فرزند۔ اللہ شمارا مچن سلامت کن، سلامت بنادروں، سلامت بے، سلام کنہ۔